Sister? Kaha pake di nalash ki khuji baruzi je da safai mafai ugli? Safai ani khut dere ki. Bilkul. Khul ta maham che da safa. Yara dash se ba mah me dastar sabi ni na tamam gal. Ho pada ra hamo shakal suk shla keri na ji. Khazi ati khabare mako. Che dil ta safai ke no biawadu no ki un safai ba ke kha. Bilkul bilkul ta bedo. Na gham chal do ba sakai. तोड़ी दंता में न्यूली शनाए दिखाने डाले रक्षा धीरे सड़े दे तोड़ी दंता में न्यूली शनाए दिखाने डाले रक्षा धीरे सड़े दे खाने डाले रक्षा धीरे सड़े दे तोड़ी दंता में मरने दस गांव मरा इस मौत में शेष तो स्टार ब्रोज़े मोगुना मर रहा है जिक्सा जिक्सा वही खदारा चला मिठाई राख ले पक मक्की सके हाउस पोषो मिस्ता पस्तर के ओख के बोली थी कुर्फुजिया तो बोले मारा था एहसास रखे चे तुम औला दिशा है तब हेलो अस्सलाम वालेकुम मिस अदा सो खालिद प्लीज माता से ले गिफ्ट अगस्त दे और दौड़ लगवाड़म गोरा जी नीना मरीजाना दखल खिदमत सिला ना वाड़ू हुकूमत ददी दे पारे मुंगले बाकायदा तनहारा कवि ना ना प्लीज तदल तरानशी हम स्टादरत लो इस जरूरत निश्ता सदा सदा जी जी ना सुको और मां का बेड नंबर 4 मरीजो अजीब हालत दी सुमरा पखंदा पा खुशाले सर खिदमतों ना उकु ना हुई तो गलत मतलब वाखली को सख्ती वा सरे को बोले सरे वो ची ताले में गिफ्ट आस्ते दे अदर रूम नो दे के दा खब गर सा खबर आदा गिफ्ट नो को खलक बताई के ना खेरा बोले तो दी पमाना न पोएगी पता दा सूरत हाल कल नहीं तीर शुरी डोंट वरी सदा मूड मेरे खराब है दादा जी ताता चेहरा हुआ डॉक्टर साहब सर हाँ लगे डॉक्टर मंसूर उचित जी बात हाँ कता से नोते चिम्मा सर मिलोशी ओके थैंक यू पुलिस
پیو باز خبی پلیسانی پلیسانی پس پس چمان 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 بولے درویشا درویش والے پریشان ہیں راشا راشا اس کی کیا ضرورت ہے لوگا اللہ اللہ چمان چھو ماشا نشتا چمان چھو سنگے درویشا خیم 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 پھر نہیں خورم زا زا بچے بغزادا دتا پھر نہیں ورکا کی نہیں تفیر ہوائے کنا سنگے سنگے خیر دے دیکھ پل وردائی روپ دیو کا درس پیسے روغ رمٹ خلق خلا سکے چھے دا ماس موندر نو یری دو ایرہ خو آگا خلقو لپکار دا چھے غلط وی چھے سوک مجرم وی تاسو لخو زمان نا یران دا پکار ایرہ خو زمان گنتے خلقو تا پکار دا اس پی سے زکا چھے بعد وقت تاسو قانون زور اور گننگار پریگ دی او بے وسا بے گناہ دل کی قانون دا ثبوت محتاجی او ثبوت چھے چاہ خلافی اگر مجرم دے او زمان پا خیال ثبوت دروغ نوی پا دے ٹاپک بنوری خبری نکوی سپی سے دینا وہ بیا لوی باز جوڑ شی عمود خان دارت ہوئے چھے بابا خان سال کے دے او مغا زالا مصروفیاتی دی یوخ پای دلتا بلا کرا چاہی کے سوشل ورک دے خیراتی مدرسی دی فلاحی کارون دی او دے دے اسے بابا خان دا سمرا مدینہ تاسو پیجنے دا کلونو دا مونگیو بل سر تعلق دے ولی خیر خودے سخاص خبرانشا اسے میں پختنا کولا یہو خوچے تاسو پلس والا آتین دا چا تا پوز پختنا کوئی نو دا سخکاری چی انویسٹیگیشن کوئی خبر استاد شخصیت لازمی برخا دا د مریضانو سره زمونږ د خوږو خبرو او د خندانه تا غلط مطلب اغشت دی زور شه او خپل ذهن صفا کړه نه صفا لازم چې تاسو قبول کړئ دې دا دا څوک دې خبره کومه ډېره بده ولګي جنگ جنگ آخر دی جنگونو تختے داخل کا دا امن و دا محبت مختنی دی راشن بچے راشن انکل دی راہے درویشا بچے راشا لاز میرا کو کرنا راشا بچے راشا آسا آسا ماں بچے راشا بچے راشا راشا ماں بچے لاز میرا کو کرنا راشا آیا ماں بچے لاز میرا کو کرنا آیا ماں خیستا بچے لاز میرا کو کرنا آیا کڑی بڑی کڑی بڑی محمودا مادر تو نویل سے تمہارا سر آنے لگی اس نے قتل خود وڑا وڑا خبر ازان تا غٹا کی پلے گلے کا خبر خفگان کی میں یارا دا خفگان سے خبر ادا دا کور خود زمان خپل کور دے او پا خپل کور کے دیرے دیرے خبری رازی دیرا اس تیس خبر ایلا ما خبری ترالی کیلے پارانکین موٹی کا اللہ
محمود جی ڈاکٹر ہمیں انہوں لیدہ ڈیوٹائی لے نانا جا رہے اور وسی مغا اسپتال کے لیے کورنا زیادہ خوٹا لے گا مرا تم عجیب اپلا رہے یا لکا تا خود دلور نا دا پیسو مشین جوڑ کو مغا ہمیں شبہ چو سر امینے کری دا پیسو سر نا کم از کم تا خدا سے موایا مرا سے گف لگو دا تندے دے والی تریو کو تندے میں ندی تریو کرے بابا خانہ درویش تا سودا اوڑیم درویش ظلمیشو زی بڑا کم اور نئے بڑا سڑیا اسی بڑا شم تا درویش مثال خود توتی دے گورے نا سمرخ کلے چغار کئی ہاں توتی دے خدا پنجری توتی او دا پنجری توتی کٹھوڑ مر پیو پنجرہ کی تیر کی خوچی والو زی نو پتے منہ لگی چی کمخوا والو تو پتا خو بیاد غم پی ریان رال زدر نظم زمان گاڑی خراب شو پا دی بانه با تی زمان کورم وینی او بابا سر با دی ملاقات موشی نا ڈاکٹر لبناز زی ساری دی نشم زمان دکلی نیک وقت دی ولی دکلی نیک وقت زمان نه ضروری دی لاسه لگی را گرسی چه تاسو بانده کمرشلیزم دیر زور کرده دی ڈاکٹر لبناز کمرشلیزم نا پروفیشنلیزم وای پروفیشنلیزم خدا دا خوشکی خبر پریدا السلام علیکم درویش چکی غلاکی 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 ہاں زمین دی خستا دی اما مرگی چی اما مرگی چی کینا کینا اما مرگی چی آو آو سامر گی اما مرگی چی کنی نا بابا دی خواب بابا دی عجیبہ طبیعتے دے سوکی چسترگو تا بد راشی نو کیا مطرہ والی اس لگا شے بوڑان دیو کسرا غلیو دور سرا لاس کدرے ملاو نکو سوکرا غلیو بابا بابا خانو بچے سیبو اشا اشا درویشا نا اشا ملمالا پکی شملی روڑا شرا وال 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 کتھا کی گلے شملی روڑا وال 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 سیدی بے اپنے دکا کشارا سچل دی تا پسے سالار کسان رکھ لی سے جلالا
یو منٹ بچی ذرا اعظم خان تا سو گپ لگوئی درویشا اور نہیں بن کے خبچے مین مدی خان لبنان بابا خان سوکتے لے ونے دی درویشا دا بابا رخ پو زنجیر دے یہ دا سی زنجیر چڑ بابا ما تول نہ گواڑی زنجیر دے زنجیر ٹھیک زنجیر پتہ نہیں تے ولی خو وا فقیہ جی خان بابا سلامت آواز کا دیر اخر خان بابا بابا خیر خودے خیر تا تا زما پا طبیعت کی بیرونی مداخلت نخکاری بیرونی مداخلت آو آو بیرونی مداخلت دا ڈاکٹر لبنا پکور کے دا بیرونی سڑی مداخلت زنے شم برداشت ہو لے اوس اوس زما دا خبری وقت راغلے دے خبر آو دس خبر درشتی خبرہ دا ڈاکٹر لبنا رشتی خبرہ او دا رشتہ با محمود خان خام خامنی روشنا روشنا پاسا وارد کی دیواری شاشا ویسی نکاسی دیگر یہ میں تک ہے دب جاتی ہے مڑا یہ کو نہیں پاسے پیمان سو کر آتے ہیں میں پریدے غرق سے غرق سے بچے بچے بابا خانہ بیا بیا تا خو ما سره لوس کړو کینہ ما ته خو دې په انتظار سترګې سپینې کې سترګې خو دې مال سپینې کړې مې بابا خانہ تا تا اخیر پس زه دې په نام نه پوهېږم او په خدای هم نه پوهېږم څه مطلب لب لب نه څه شوه اسپتال تا لاړه دا د اسپتال نوکری زمانه ده خوخه د لوبنا یو ډاکټر ملګری راغلیو هغه مون دا خبره کوله د ډاکټر لوبنا سره دا هغه د کلی ستا کور ته راتک ستا د پاره به عجیبه خبره نه خو زما د پاره ډیر عجیبه خبره ده ٹھیک څه عجیبه ده ضروری نه ده چې کومه خبره ستا خوخه ای نو هغه د زما مزاج هم اخلي دا مزاج دا ڈاکٹر لبنا مزاج دا پابندی نمانی دا احساس ڈاکٹر تا ہم ورکا زکا چیاغا زما امانت دیستا سرا تا امانت؟